میں پہنچیا کھڑاں جنازہ چا، نماز پڑھ کے تے بعد وچ دفنیسوں۔ السلام علیکم دوستو، کیا حال، طبیعت ٹھیک ہے؟ میں ٹھیک ہوسو، خیر خیر نال ہوسو۔ میں تیار تھیا کے تے ویندا پیاں اپݨی دکان تے۔ میں ہݨ پوسٹ ݙٹھی ہے، تریجھا ݙینہہ ہے، بیڈ نیوز ملدے پن۔ پہلے بیڈ نیوز ملیا ہئی کہ جے کوئی اساݙے ڳوٹھ وچ قضیہ تھی ڳیا ہئی، ول بیڈ نیوز ملیا ہئی ݙوجھے ݙینہہ تے کہ اساݙا ٹرانسفارم چوری تھی ڳیا ہئی۔ اوندے بعد تریجھی بیڈ نیوز ہے، تریجھی بیڈ نیوز کہ اساݙے دوست ہے، اوندی والدہ فوت تھی ڳئی، ڄلدے ہوئے پہلے جنازے نماز تے دکان تے، ہݨ نہیں ڄلدے ہوئے، دکان تے گاݙی کھڑی ہے، صرف گاݙی چھکے نہیں ڄلسوں پئے، سدھا سدھا اتھائیں ڄل کے تے کوئی جنازے نماز پڑھسوں، پچھے فاتحہ پڑھسوں، پچھے واپسی آسوں۔ اگر بائیک میری گھر ہووے ہا تو میں پہلے پہلے ڄلاں جنازے نماز تے، سویلے سویلے دکان ہونی ونڄ کھولے، بائیک کا ڳیا، وہ بائیک کہنے، بائیک کا کہیں بعد سدھا ڄلدے ہوں آپاں جنازے نماز تے، جنازے نماز ادا کرنے ہوں، کیونکہ اساݙے دوست دی والدہ ہئی، اساں کوں ݙاڈھا ݙکھ تھئے۔ ڄل کے تے اتھائیں جنازے نماز ادا کروں، بعد وچ، اوندے بعد وچ جو کوئی فاتحہ پڑھ کے بعد چ واپسی آسوں، بعد چ اڳتے دا ولاگ سٹارٹ کرسوں۔ سب بھرا دے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو جلدی جلدی۔ میں ݙکھاواں چا، کل تساں کوں میں ݙکھایا ہئی، سورج نکلیا کھڑا ہئی۔ اڄ ݙیکھو تساں کوہیڑ لڳی پئی، جیݙے کیݙے ماحول کوہیڑ آلا ہے۔ اتنی ٹھنڈ پئی ہے سہی۔ اے ݙیکھو نا میݙے ہتھ جیڑھے نے، اے وی لال تھئے پن سردی دی وجہ کنوں۔ دوستو، گاڑی قائم، ہݨ جلدی جلدی ڄلدے ہوں، جنازے نماز تے پڄدے ہوں، بعد وچ تساں ملدے ہوں، کیونکہ دیر تھی ڳئی ہے کافی ساری، انہی کیتے میں جلدی جلدی پہلے ویندا پیا جنازے نماز تے، بعد میں پہنچیا کھڑاں جنازہ چا، نماز پڑھ کے تے بعد وچ دفنیسوں۔ جنازہ نماز پڑھ کے تے آئے سے درگاہ تے مامن شاہ تے، میں درگاہ دا وزٹ کر، مامن شاہ دا روضہ وی۔ او عذر خواہی کر کے واپسی آ چکے ہوں گھر۔ ہݨ ڄلدے ہوں، سردی لڳی پئی ہے، کاٹھیاں بیالیاں لڳے پئن، گیس والا چولہا گھن آندے ہوں گھر واسطے، اتھے ڄل کے میں سکوں او وی ݙکھینداں۔ سردی پئی ہے، میں آپ گاݙی ہلائی کائنی، وقار بھائی کوں آکھیا میں کا گاݙی ڄلوں آپاں چولہا گھن آؤں۔ چھک موٹر گاݙی کوں۔ وقار بھائی گاݙی کاہی ہوندا، میں پیدل تھوڑا تھوڑا ٹردا ڄلاں۔ بائیک دے ہوندے وی تساں بھرائی کجھ گن، پیدل گھمݨ دا شوق زیادہ ہوندا ہے۔ کا ہے وقار بھائی گاݙی، ہݨ ویندے پیوں سدھا شہر، شہر ونڄ کے اتھوں گھندے ہوں گیس والا چولہا، تے اوں وچ گیس وی بھریندے ہوں۔ ساکوں ٹائم ݙکھاواں چا، 5 وڄ 12 منٹ تھیندے پن وے۔ تساں ݙیکھو، اے مال تے صبح کنوں وٹھی سورج نکتا کائنی۔ کوہیڑ اے ٹائم تائیں ہے پئی۔ ویسے کوہیڑ دے لاہݨ دا اے ٹائم ہے، شام دے ٹائم منا جے کوئی تو ول منا سٹارٹ تھی ویندی ہے، لیکن اڄ سڄے ݙینہہ وچ ہی کوہیڑ آئی۔ شہر جروار چ انٹر تھی چکے ہیں، ہݨ ڄلدے ہوں سدھا سدھا گیس والی دکان تے، اتھاں گھندے ہوں چولہا، گیس بھی نیچے بھریسوں۔ دکان اساݙے سامݨے ہے، ݙیکھو کھلی پئی ہے، کھلی پئی ہے، اتھوں گھندے ہوں چولہا، پسند کریندے ہوں۔ السلام علیکم سیٹھ ساجد، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خوش لڳے پئے ہو؟ خیر ہے؟ اساں چولہا کھپدا ہے۔ اے گھݨے کلو والا ہے؟ 8 کلو والا۔ اے 6 کلو والا کیڑھا ہے؟ کونی پیا؟ ݙیکھو۔ ختم تھی ہے۔ اے 10 کلو والا تے۔ اچھا۔ پہلے 10 کلو والا ہی۔ اچھا۔ 8 کلو، 6 کلو، ہک ہی ڳالھ ہے۔ اچھا، 8 کلو والا دی کیا پرائس ہے؟ آپ کوں کھپدا ہے؟ ہاں، آپ کوں کھپدا ہے۔ اساں اے گھدا ہے۔ ہݨ ایں چ پائیندے ہوں گیس۔ کیونکہ اساں کوں کھپدا ہے چائیں واسطے ننڈھڑا۔ کہیں ہݨ ڄلدے پیوں واپسی، پر سردی اتلی ہے، ڈیور چینج تھی چکا، کیونکہ پہلے میں ٻیٹھا ہم پچھوں، ہݨ اڳتے آ ڳیا ڈیوری کرݨ تے، تو سردی لڳدی پئی ہے۔ پہلے میں پچھتے ٻیٹھا ہم، سردی نہ پئی لڳی۔ چلو خیر، ڄلدے ہوں گھر، اینکوں اوپن کریندے ہوں، تھیں ہلیندے ہوں، چیک کریندے ہوں، تساں کوں ریویو کر ݙکھائیسوں، بہتر ہے یا کیئں ہے۔ اساں اڄ دا ولاگ اتھے اینڈ کریندے پیوں۔ اساں نویں ویڈیو ݙیکھݨ لاء اساں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ اللہ حافظ، بائے۔